بسم الله و بالله و الحمد لله و خیر الاسماء لله. اشهد ان لا اله الا الله وحده لا شریک له و اشهد ان محمدا عبده و رسوله و اشهد ان امیر المؤمنین علیا و ابناءه المعصومین حجة الله و اشهد ان سیدتنا و مولاتنا فاطمة الزهراء بنت رسول الله قرة عین الرسول سیدة نساء العالم اسمة الله الكبرى و حجة الله علی الحجج. اللهم صل علی محمد و آل محمد. السلام علیک ایها النبی و رحمت الله و برکاته. السلام علیکم یا ایها الائمة الاطهار و رحمت الله و برکاته. این صحیح.